قدیم بٹھروئی گراں۔ ٹور ساڑا اگے جاری ہے یو کے آلے پاپے نے گھر۔ پار انہاں نا بنگلہ وی تیار ہوئی گیا، کوٹھی وی تیار ہوئی ہے۔ اس نی بہت ہی جلد دعا ہوسی ہے انشاءاللہ۔ کہڑے سن چ تساں گئے سو انگلینڈ؟ میں دوستا 2006 گیا سا۔ جمعہ جمعہ 8 دیہاڑے ہوئے پیا، ٹرالیاں بھریاں، پھر اس تو بعد ٹریکٹر چلائے، اس وی ملکا ہی گئے ہاں تو دوستا پھر محنت کری دسی۔ جس اساں غریب سے نا، اساں نی فیملی چ اساں کی کسے نہیں ٹھالیا وا۔ اس مالک نا لکھ لکھ شکر آ، جس وسیلہ بنایا، اس ملکا ہی گئے ہاں، محنتاں کیتیاں۔ اج چلو کسے تو ماڑے ہوساں، پھر کئیاں کولوں بہتر وی ہاں۔ اے بکروالی ٹاکے لے ہونے، ایہہ جی ولایتی حالات ہونی۔ اتھا اچھنے آں، اساں چٹے کپڑے لانے آں، نویاں گڈیاں چلانے آں، کوٹھیاں بنانے آں، اتھا ولایتی حالات تکو ویک ویک پینٹاں ہی نہیں دھونے۔ تے ہر چیزاں نی اپنی من مرضی ہے، آزاد ملک آ، جس دل ہویا ہتھ ہتھ بھائی ٹری جاؤ۔ او کسے بڑے پچھیا، مرچ کدوں لگنی؟ اسے مرچ اسے لگنی یا سچی گل بس ہو۔ اساں تے بے شک یہ جی ساڑی سچی گل کوئی بندہ نہیں پسند کرنا۔ کئیاں چاریں کی تکلیف ہونی، اکا بانا۔ تے میں آنا پترو اس طرح بانا رہساں۔ نہ تساں نے قرضوئی آں تے نہ اللہ تساں نے قرضوئی کرے۔ تے جے اج گلاں بانا اس طرح بانا رہساں۔ امیرا کی ہر بندہ کلاوا مارنا، کوئی مہنگی گڈی چلانا ہوسی، کوئی اچھی گڈی، کلاوے ماری ماری ملنے۔ جے کوئی غریب نا پتر جانا ہوسی، غریبا کی پچھنے وی نہیں۔ آنے دفع کرو بھکھا۔ جیڑے بندے بانے اساں برٹش آں، او برٹش ہو تے ماں پیو اتھوں گئے نا، اتھا کھوتیاں لدی لدی مری گئے نے، پاہ سٹی سٹی ماں مری گئے نے، تے آنے اساں برٹش آں، اے کدے تکبر نہ کرو، اساں برٹش آں۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ سب سوں پہلو اج نا تساں ویو چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے۔ راتی ہوئی سی بارش، بارش نی وجہ سوں اج موسم بالکل صاف ستھرا ہے۔ دورا تک اساں کی ہر ایک چیز کلیئرلی نظر آئی رہی ہے۔ بارش نہ ہوئی ہونی سی نا، تاں اج موسم دھندلا ہویا، جس نی وجہ سوں اساں کی اتھا تک کچھ نہ نظر اچھنا ہویا۔ پر اے ہے کہ اج اساں کی چکسواری آلے اور کوٹلی آلے پہاڑ وی نظر آئی رہے۔ اگر اج میں تساں کی اپنا گراں چیک کرانا، تاں اس نی چمک جیڑی ہے نا، او اج ڈبل ہے۔ پار تساں کی لال حویلی وی نظر آئی رہی ہوسی ہے۔ کافی دیہاڑیاں سوں بعد اج اساں اس نی ویڈیو بنائی رہے ہاں، کیاں کہ اساں کی کدے اے نظر چڑھی ہی نہیں ہے۔ اساں اتھوں اپروں ویڈیو بنانے ہونے ساں یا بنی بنانے ہونے ساں، اتھوں اے نظر کونی سی اچھنی ہے۔ پر اج اساں کی اتھوں اے صحیح کلیئرلی نظر آئی رہی ہے اور پوری پوری نظر آئی رہی ہے، اور اساں وی حق پورا پورا ادا کری رہے ہیں اس نی ویڈیو بنانے وچ۔ ماڑی نظر پئی ہے جنڈی پر، تے جنڈی پر وی پھل لانا شروع ہوئی گیا ہے۔ اگے ہن اس نا سیزن لگا اچھنا نا۔ اجے تے لیلاں ہی لگیاں ہویاں، کچے بیر ہے۔ کچھ بیر نیچے ڈھئی رہے، او بیر ہوسن کیڑیاں آلے۔ ایک اے بیر اساں کی نظر آیا، اسی پہلے ہی سوراخ ہویا ہوا تے اگے اسی اساں کیا چیک کراں۔ پر اکثر ایسا ہونا ہے کہ سوراخ ہویا ہونا ہے پر بیر ٹھیک ہونا ہے، پھر وی اساں چیک کرنے آں۔ سیمے بیر سی، اے بالکل ٹھیک ہوسی ہے۔ اس نی جیڑی کہہ وچ کیڑا ہے، بیراں نے اندر نہیں ہے۔ ٹیسٹ اچھا ہے ماشاءاللہ، کھانے چ سواد آئی ہے۔ اے سیبی بیر ہے، اس نا ٹیسٹ اپنا ہی ہونا اور پتہ لگنا واقعی بیر کھادا ہے۔ جنگلی جیہا بیر ہونا نا، اس نے اپر کوئی گد کونی ہونی ہے۔ اے کھاؤ تو پتہ لگنا واقعی سیب کھادا ہے۔ جیسا کہ تساں بیا سی راتی بارش ہوئی ہے، بارش نی وجہ سوں کنکاں کی کافی فرق پیا ہے۔ اک دیہاڑی چ پتہ لگی ہے کہ کنکاں اپنا رنگ چینج کیتا ہے۔ اک راتی چ کافی زیادہ فرق انہاں کی پیا ہے۔ کل تاں انہاں نی حالت بالکل ہی خراب سی ہے، او سیم ٹو سیم اس طرح نی سی ہے۔ اج اساں چیک کری رہے ہیں، کافی زیادہ انہاں کی فرق پیا۔ ہور کچھ دیہاڑیاں بعد بارش ہوئی گئی نا، اے کنکاں ٹھیک ٹھاک ہوئی جاسن، کالیاں سیاہ ہوسن۔ اس ویلے اساں پہنچی آئے ہاں زمان چوک۔ اپنے ٹھیک ہے، پر باقی بازارے ہی رونقاں لگیاں ہوئیاں، عوام آئی رہی ہے، جائی رہی ہے۔ اج نے موسم ہی کری رہی ہے انجوائے۔ اج بالکل سردی کونی ہے، سردی ہن اگے پیسی ہے۔ بارشاں کی وجہ سے سردی کونی ہے۔ ڈاکٹر مسے مسے کڈیا آلو پراٹھا۔ ڈاکٹر صاحب کڑی رہے ہوئے؟ تلی رہے ہوئے پراٹھا؟ اچھا، اور بنائی رہے ہوئے؟ پراٹھیاں کی ڈیمانڈ مالے کافی ہوئی گئی ہے۔ کتنے ایک دیہاڑی لائی اڑنے ہو؟ 100، 150 لگی۔ 100، 150، یہ آلو پراٹھا۔ میں ڈاکٹر صاحب سو رولے بواسو ہے۔ ہن میں ایک کڑاہی وچ ساں بڑی کچی کنو ہے۔ بڑی بھی گھندی نے۔ اے ڈاکٹر صاحب نے ایک بائی اڑیا جی نان۔ ایسا تیار ہونا تو بنی جانا آلو پراٹھا۔ ڈاکٹر صاحب نے اساں تیار کرنیاں تکو ہے۔ پہلو اس مال لانے اس نے اپر، اسی پورا ڈبانے پکوڑیاں نے سمانے وچ۔ ہن آہستہ آہستہ تیار ہونا شروع ہوئی گیا۔ اسی ہن فل فرائی کرسن ہے تیلے وچ۔ جب تیار ہو جاسی ہے، اس تو بعد یہ چیز اس طرح نی بنی جاسی ہے۔ باقی انڈے چپس، گول چپس اور پکوڑے تساں کی نظر آئی رہے ہوسن۔ ڈاکٹر صاحب ہونے ہمیشہ ایک ورائٹی گھٹ ہی ہونی ہے۔ یہ سموسیاں نی۔ کل ہوئی گئی ہے بارش، جی ہاں۔ تے انڈے بکے ہوسن کل؟ ہاں، کل میں شادی پر۔ شادی بارش آلے دن ہے وی۔ لو جی، فائنلی یہ تیار ہو گیا جی۔ سیزن شروع ہوئی گیا نا انڈیاں نا۔ جی ہاں۔ ہن بارش ہوئی گئی نا۔ اے لو جی، چیک کرو اے پراٹھا کسا تیار ہونا ہے۔ بس اک سا نال کنو ہے، تھوڑا سامان تیار کرو، اسی نے وچ ڈباؤ، اس تو بعد آلو پراٹھا تیار ہوئی جاسی ہے۔ عوام تکو کسا آئی رہی ہے آلو پراٹھا کھانے واسطے۔ دوبارہ اساں موٹر سائیکل پر بیٹھے ہاں۔ تے اساں ہن ٹور کرن گے آں اگے۔ اٹھرو ہی نہیں جانا، اس واسطے اساں کی جانا پیسی ہے اس روڈ پر۔ اے ماشاءاللہ اساں چیک کرو نا، بٹھروئی نا بازار، نال ہی نویاں مارکیٹاں تیار ہوئی رہیاں عوام نی خدمت واسطے۔ اگے اتھے اک دو دکاناں ہونیاں سن، کھلیاں دکاناں بنی جاسن، عوام کی پریشان بھی نہیں ہوندی ہے۔ اگے عوام آخنی ہے اساں کی اتھے کوئی دکان نہیں ملی رہی ہے۔ اے دکاناں تساں جیہڑی بنائی رہے، سو اساں بنائی رہے، تساں سب بنائی رہے۔ اے دکان، ساریاں دکاناں بند ہیاں، ساں اتھے دکان لبنی کونی ہے۔ بازار اساں چیک کیتا ہے بٹھروئی نا۔ اساں ہن آہستہ آہستہ ٹور کری رہے ہیں، اگے گرائیں نی جانب، تساں کی اتھے نیاں کوٹھیاں بھی نال چیک کراساں۔ اور اے نال تساں کس چیک کرو ہے، پتہ لگنا سی اے کس بھریا ہوا ہے۔ ہن اس نی صفائی ہوسی نا، پتہ چلسی ہے کہ واقعی کس ہے جی۔ اور محسوس ہی ہوئی رہیا اس ویلے اساں کی۔ ساڈا کھدائی کیتی ہے، اس نی صفائی کیتی جاسی ہے، بٹے چائے جاسن اتھوں۔ پھر پراپر یہ کس تیار ہوئی جاسی ہے اور پانی ایزیلی اتھوں گزری جاسی ہے اور روڈا بالکل پانی اچھن نہیں گیا۔ اور نہ ہی لوکاں نے گھر جان گیا۔ بٹھروئی آلیاں نے بنگلے تساں چیک کرو نا، ایک سو ایک خوبصورت سا بنگلہ اتھا ملسی ہے۔ اتھا بھی کھدائی وغیرہ انہاں کیتی ہوئی ہے۔ بس ہن اس میں، ہن بس کم ہونے نی دیر ہے۔ اس بعد اس دیاں دیواراں تیار ہوئی جاسن۔ بلکہ اگے کم جاری ہوئی ہے، اگے دیوار بنائی ہوئی ہے۔ کچھ تاں انہاں ادھا بنائی ہے، تے کچھ او اگے کم جاری ہے، دیوار بنی رہی ہے۔ پلی پر کم بڑی تیزی نال جاری ہے۔ قدیم بٹھروئی گراں اور اتھے آلیاں نے گھر ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے گھر ہے۔ فل دیسی ماحول ہے اتھے۔ کچھ نال ہی نویں بنگلے بھی تیار ہوئی رہے۔ دیسی ماحول تکنا ہوئے تاں آ جاؤ تساں بٹھروئی گرائیں۔ ٹور ساڑا اگے جاری ہے یو کے آلے پاپے نے گھر۔ سمجھی تاں تساں گئے ہی ہوسو کہ میں کتھے جلیا۔ پاپے دتے ہوراں نے گھر میں جلیا۔ انہاں نا گھر ادھر اگے آ۔ اور روڈ ایہہ انہاں نے گھر جانی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باہر انہاں نا بنگلہ بھی تیار ہوئی ہے، کوٹھی بھی تیار ہوئی ہے۔ اس نے بہت ہی جلد دعا ہوسی ہے انشاءاللہ۔ تساں پورے علاقے ایریا نا ویو چیک کری سکنے ہو۔ پورا ڈڈیال سٹی نظر ایسی ہے۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے۔ نہ صرف ڈڈیال سٹی نظر ایسی ہے، زمان چوک بھی نظر ایسی ہے، رٹا بھی ایسی ہے، بٹھروئی بھی ایسی ہے۔ اور اگر تساں نا موڈ بنی جائے ڈیم تکنے نا، او بھی تساں کی نظر ایسی ہے۔ اے ماشاءاللہ، پار تساں ویو چیک کرو ہے ڈیم نا، او تساں کی کلیئرلی نظر آئی رہیا ہوسی ہے۔ پچھلی واری تساں کی ویو چیک کرایا سی، اس ویلے اے ویو صحیح نظر نہیں آئی رہیا سی، پر اج تساں کی بالکل صاف ستھرا نظر آئی رہیا سی۔ اور اس جانب تساں کی سیاکھ سٹی بھی نظر آئی رہیا ہوسی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، اپنی سناؤ۔ اللہ نا شکر، تیاری ہوئی گئی ہے؟ تیاری ماشاءاللہ دوستا ہوئی گئی، اللہ خیر کرے۔ تے کم وی تساں تکیا آہستہ آہستہ ہن کلوز ہوئی رہیا ہے۔ کم ماشاءاللہ دوستا کافی تقریباً اللہ خیر کرے کلوز ہوئی گیا کہ۔ اگلی واری ماڑے لئی ایسو تے انشاءاللہ دعا ہوسی ہے۔ اللہ خیر کرے۔ اگے ویسے ہی دوستا ماشاءاللہ والدہ ہوراں نا ختم بننا نا ستویں نی 22 تاریخ۔ سمجھو ہن بار پہلا لگنے لا۔ تے اللہ خیر کرے 5، 6 مہینیاں بعد والدہ نے ختم اچھنے خوانے سے۔ فیوچر ماشاءاللہ کوئی نہ کم ہور کلوز ہوئی جاسی بھائیا۔ تساں سنتا سی میں جاں ملاقات کری چھایا۔ نہ نہ، چنگا کیتا نے، بھرا ہی جے ہونے دوستا جیڑے پاک ہن۔ چلو تنگا پتہ لگا نا جی، کسے بیا نہیں تے میں جاساں تے ملنے واسطے آئے ہو، بڑی خوشی ہونی بھائیا۔ اے ٹینکی پر لینٹر شینٹر بوایا، اپنی نگرانی بوایا انہاں۔ مستری مزدوری سال نئے کونی ہے۔ انہاں نے سرا پر رہنا پینا بھائیا۔ اللہ معاف کرا، ایک ہے باؤن سہی مستری بس بانے ہو رہے تے کرنے ہو رہے۔ تے پھر بھی ٹھیک رہے بھائیا، چلو یارا، اے لینٹر تے اپنے ہتھیں پائی جلے نا۔ کیا سوچیا نے؟ ہاں۔ اے اتنا افسوس نہیں، لینٹر نہیں کہ پیا۔ کم نہیں ہویا۔ ہن لینٹر پیا وا۔ اتھا اچھنے آں، ماؤ پیو نال ملی جانے آں، نال ہور کئی کم ہوئی جانے۔ تے ہر بندے نے تقریباً ایہہ حساب آ بھائیا۔ اساں نے کہا ولایتیاں سارے نے حساب آ۔ کہڑے سن چ تساں گئے سو انگلینڈ؟ میں دوستا 2006 گیا ساں۔ 2006؟ اچھا، پھر کلے نی گل ہے۔ ایڈی پرانی گل نہیں ہے۔ اچھا، کم جمعہ جمعہ 8 دیہاڑے ہوئے بھائیا۔ ٹھیک رہیا بھائیا، چلو جس طرح اس مالک نا شکر آ۔ اے ماؤ پیو نا دوستا کارما، میں اگے کئیاں سوئی فلماں چ انٹرویو دتا وی آ۔ اے ماؤ پیو نی بڑی خوش قسمت ہونی جے اساں ماؤ پیو نے صدقے نال اچھنے آں، انہاں نی دعا نال اس ملخا گئے اٹھی آں، روزیاں کھٹنے کمانے آں، چلو اگوں بچے وی اے۔ اے بندہ قسمت آلا ہونا بھائیا۔ جیڑے کچھ ایسے بندے ہونے جیڑے اپنے، میں اگے وی بائی رہیا ساں کہ کئی بندے، ایک بندے مکی فون کری تے بایا، اے جی انٹرویو دینا ہے تے بار بار ریپیٹ کرنا ہے۔ میں آخیا ریپیٹ تے کرنا، سونے اکھاں کھولاں۔ جیڑے بندے اتھے نہیں آئے، انہاں واسطے میں ریپیٹ کرنا۔ جس ویلے تساں گئے سو تے اس ویلے کیا صورت حال سی ہے کماں کاجاں نی تے ویسے اوور آل؟ اتھے جا اتھے۔ اتھے وی تے اتھے وی۔ اتھے دوستا اساں محنتاں کرنے رہے، اتھے پہلے ٹرالیاں بھریاں، پھر اس تو بعد ٹریکٹر چلائے، اتھا 5، 6 سال ٹریکٹر چلانے رہے آں۔ تے اولا دوستا اتنی ہمت نہیں سی، صحیح باں غریبی دور سا، اس لے ہمت نہیں سی کوئی موٹر سائیکل وی گھننا۔ تے بس کسا نے چلانے رہے آں، دوستاں یاراں نے محنتاں کرنے رہے آں۔ اس وی ملخا ہی گئے آں تے دوستاں فیر محنت کری دسی۔ اے نہیں، اج شکر آ مالک نا، چلو اک دو گڈیاں وی آں، مکان مندے چنگے ہوئی گئے، جو کچھ وی آ، او ہر بندے کی پتہ وی آ، شکر آ بھیا اس ملخا ہی گئے آں، محنتاں کیتیاں تے لوکاں کی بنائی دسیا۔ اگے وی اے دعا ہی آ کہ سارا محنت کراں، ہور اگے ٹراں، اپنا دساں۔ اس ملخا چ بھیا میں کہیا بھائی سو کی کہ اس ملخا چ محنت کرنے بننا کچھ نہیں۔ اس ملخا چ محنت کرو، صحیح دل لائی تے کرو، تو کچھ نہ کچھ اس ملخا چ بنائی سکنے۔ 2 سال پہلے بھائی سی میں، جس اساں غریب سی نا، اساں نی فیملی چ اساں کی کسا نہیں ٹھالیا وا۔ اج فیر تساں گل تازی کرائی چھوڑی، فیر میں اس موضوع پہ بہنا۔ غریبی دور ہی بھیا انسان او ہونا، بھیناں یا ماسیاں، ماویں، چاچے، تائے، پھپھیاں، کوئی وی رشتہ جڑا کلوز رشتہ ہی ہونا۔ رشتے نے باوجود ہونا، کوئی تساں نا کوئی بھین بھرا غریب آ، اولاد اس نی اتھا ہی ہے نہیں، جے تساں نی اولاد ہی، انہاں چوں کسے کھڑو، ہیں؟ اے فیملی کلوز ہے مطلب ہونا۔ اساں بھیا سچی گل بانا پیا، فیر تو بائی اڑا میں کہ فیر اس گلا پر میں ریویو دے جانا، اساں کی کسے اپنی فیملی چ نہیں کسا ٹھالیا، نہ کسا ماویں، ماسیاں، ماویں، کسا نہیں۔ اے سارے کلوز رشتے کسا نہیں ٹھالیا۔ اساں کی جنہاں رشتے دتے، کتے فیملیاں چوں، جٹاں چوں کتے نہیں، کسا باہروں کتے، اساں اپنی فیملی چوں کری گئے ہاں، اس ملخا گئے ہاں، پوتے ہاں، محنتاں کیتیاں، کم کیتا، او اپنی غریبی یاد رکھی۔ اج اس لائف دوستاں غریب ہاں، شکر آ مالک نا، اج وی اپنی غریبی یاد رکھنے ہاں۔ اجا کدا تکبر کوئی نخرہ نہیں، کوئی اللہ نا نخرہ دسیا، کوئی اس گلا چ نہیں، اساں اج وی اپنی غریبی یاد رکھنے ہاں بھیا۔ اس ملخا گئے ہاں، کھٹنے کمانے ہاں، جو کوئی چنگا مندا بنایا، فیر وی اپنی غریبی ہے۔ اس لائف اج توڑی اپنی غریبی یاد رکھنے ہاں۔ اے مستری مزدور لگے ہوئے غریباں نال رکھنے ہاں، اساں اپنی غریبی یاد اچ نہیں۔ اے او چنگا بندہ نہیں ہونا جو اس ملخا چ جانا، چار پیسہ وی جانا، سہولت اس ملخا چ جی، علاج اس فری ہے، اور بینیفٹ لوکاں کی لبنے پے، ہر بندے نا اتھا بینیفٹ آ، مگر بان نا مطلب آ، او ملک سوکھا آ، اتھا جڑا وی جانا سوکھا ہوئی جانا، ملک اے اوکھا آ۔ اتھا کچھ ککھ نہیں، نہ کوئی بینیفٹ آ، نہ دوائیاں، نہ ہور چیزاں، نہ اتھا کسا بھینوں، غریبا بھینوں لوکی ٹھالو کسا بچے تے پتہ لگنا۔ اس مالک نا لکھ لکھ شکر آ، جس وسیلہ بنایا، اس ملخا گئے ہاں، محنتاں کیتیاں۔ اج چلو کسا تو ماڑے ہوساں، فیر کئیاں کولوں بہتر وی ہاں، سمجھی گیو؟ آخنے کہ اس ملخا جاؤ تاں اتھا کچھ وی نہیں تکنا پینا، جیڑا اساں کم لبنا ہے، او کرنا پینا ہے۔ اتھا اساں نواب بنتے ہونے، اے کم نہ اساں کرنے، او نہ کرنے۔ یا کئی ایسے بندے تکے، ہن مہینہ رہی تے جلیاں، کوئی میں بندہ نہیں تھا تکیا جیڑا کوئی بندہ، کئی بندے جیڑے فیملیاں نے ہتھ نہیں لانے، او نہیں ساڑا کوئی فلانا بندہ گیا وا فلانا۔ میں کئی واری بایا وا کہ اتھا مستری مزدور کئی جگہ بایا، میں آ ولایتیاں نی حالات اس طرح ہونی جس طرح پالے ہونے، اے بکروالی ٹاکے لے ہونے، ایہہ جی ولایتیاں نی حالات ہونی۔ اتھا اچھنے آں، اساں چٹے کپڑے لانے آں، نویاں گڈیاں چلانے آں، کوٹھیاں بنانے آں، ہور خوشیاں، اے آنے ولایتی ہے۔ میں صحیح اس پوری لائف وچ بانا، ساریاں بندے ولایتی شامل ہے۔ اتھا ولایتی حالات تکو، ویک ویک پینٹاں ہی نہیں دھونے، اک پتلونا ہی نہیں ویک ویک لانے دوستا، میں حقیقت بانا۔ چلو اساں وی پرانے تاں نا، مگر 20 اک سال ہوئی گئے اس ملخا گیا ہوں، سمجھی گیو؟ مگر اے آ کہ اس ملخا کوئی سہولت ہی، اس ملخا سہولت نہیں۔ مگر حق سچ پر گل ہونی، نسلی بندہ، خاندانی بندہ او ہونا جیڑا اپنی کسا غریبا ہی ٹھالو۔ او باہر اک دار جانا کھانا ٹھالی چھوڑنا۔ باہر اے کیڑی خوبی آ اس ملخا چ؟ ہن اتھا تاں کوئی برادری نہیں، اساں تے اتھا برادری بے سانے جی، راجہ، چودھری آ، بھٹی آ، خواجہ، کاسوی آ، اتھا کوئی برادری نہیں، اتھا اک جی برادری آ۔ او گورے اک جگہ اساں کی سارے کی، او کہے گا اسی گل بائی اٹھساں، گورے اک جگہ اساں کی آنے کرو۔ اس ماریوں کوئی اتھا برادری نہیں، اتھا ہر چیزاں نی اپنی من مرضی ہے، آزاد ملخا، جس دل ہویا ہتھ آیا تے بھائی ٹری جاؤ۔ اتھا بھائی پتہ لگنا، اتھا اساں کریانے جی فلانا، اے ہے جی فلانا چودھری آ راجہ، اتھا کوئی نہیں۔ پر اس ملخا ہی بھیا سہولتاں وی ہیں۔ اتھا جدوں تساں آئے ہو، میں تکیا تساں لیبر نال کم کرنے رہے، مزدوراں نال کم کرنے رہے، انہاں نے سرا کھلتے ہو، اپنی نگرانی ساں سارا کم کرایا۔ اتھا وی اسے طرح ہونا ہے کہ مزدور بندے آپوں بنی جانے، چلو ہے کہ 2-4 پاؤنڈ بچی جاسن ہے۔ جساں غریبی اپنی یاد رکھی بھی، جساں آپوں پچھے جا غریب چ نا، اج تو 20 سال او غریبی ہے۔ اساں نے بزرگاں اساں کی دوستا بڑا اوکھا پالیا وا۔ اساں ماشاءاللہ پنج چھ بھین بھرا آں، اساں ساڑے بزرگ اونٹ لدنے رہے۔ غریبی دور اس طرح پلنا سا۔ ایلے تے بندہ 100 پاؤنڈ پیا تے 10 بندے تے پلی جانے، بڑی بڑی گل ہی۔ غریبی دور وچ پالنا بڑا اوکھا۔ تے اساں نے جتنے مکان سب کچھ بنتا وا، ساڑے جڑے اساں نے والدہ نے گج مارے وے۔ او بڑے آنے ہونے نے کس نے گج مارے وے۔ اے جتنے آ تکو، اے ہن روڈ آ میں سے باں پھیری اڑو۔ اے گڈیاں موٹر سائیکل ہے، اے ہر چیزاں، اے ماڑی والدہ نے مدد ہوئی۔ اے او روڈ بنائی تھی گئے۔ اج دا بھیا آنے ہونے اس ملخا وچ کہانیاں وی جانیاں تے سرما بانیاں اس ملخا وچ تکو۔ اے جتنے مکان ہے او بنتے پھر وی پھر سارا۔ اے ماڑے صاحب ماڑے والدہ وچ نہیں بنائے نے۔ او ہوئی گئے، ہوئی گئے تے پرے بنا جوڑو۔ ظاہر ہے ہن اے روڈ بنتی ہے، اس پر ہر بندہ لنگنا پیا گرائیں والا۔ نہ صرف تساں لنگھنے پے، گرائیں آلے وی لنگھنے پے۔ اے ترے چار گھر ہی سارے جانے نا جی۔ ساڑے والدہ نے روڈ بنائی تکی۔ تے انہاں روڈ کڈیا بنتا۔ اج ساریاں اتھوں گڈیاں جانیاں۔ کسے نے 20 ہزار نی جانی، لکھاں نی، کسے نے 30 لکھاں نی جانی۔ اے والدہ ساڑی نا شکر ادا کر۔ اج اے گل بانے آنے، او کیا کری گئے؟ کتے نے کرنے نے باوجود پروف کرتا گئے بھیا۔ اس ماری اساں کی آساں نے، میں یہ اگے بھی بایا وا، اپنے ماؤ پیو نی رسپیکٹ، عزت کرو۔ اے بار بار چیزاں نہیں لبھنیاں نے، اے سونے ساں کمانے آں۔ میں اگے سے بایا وا، ماڑی تے ہر دنیا ہی پتا۔ جی۔ کئی بندیاں، فیملیاں، اٹھے لوکاں بایا جی، اے یوٹیوب پر اچھنا جی، اے دکھاوا کرنا، نخرا کرنا۔ او میں اسی نہ نخرا تے نہ دکھاوا۔ یوٹیوب پر ساری دنیا اچھنی۔ اگے لوک شادیاں نی فلماں وی چاڑھی چھوڑنے، کوئی لوک کڑیاں نی فلماں وی چاڑھی چھوڑنے۔ اسی ساڑا کیا نخرا پیا کہ اساں اتھے نخرا کرنے آں، یوٹیوب سچیاں گلاں پانے آں۔ او جے سچی گل باؤ نا، او کسے بڑے پچھیا، اس مرچ کدوں لگنی، اس مرچ اسے لگنی یا سچی گل بس ہو۔ اساں تے بے شک یہ جی ساڑی سچی گل کوئی بندہ نہیں پسند کرنا۔ کئیاں چاریں کی تکلیف ہونی، اے کیا بانا؟ تے میں آنا پترو اس طرح بانا رہساں۔ نہ تساں نے قرضوئی آں تے نہ اللہ تساں نے قرضوئی کرے۔ تے جے اج گلاں بانا اس طرح بانا رہساں۔ اور اپنے بچیاں کی کیا دسی اساں، اے چنگا نے تے اے بندہ ماڑا نے۔ اوکھے ویلے نہ تکو پائی، تساں تکو تساں کی غریبی کس دور ٹھالیا۔ امیراں کی ہر بندہ کلاوا مارنا۔ امیر تو تکو نہ تکنے نے جی، ڈڈیال تکو، ہور کوئی تکو، کوئی مہنگی گڈی چلانا ہوسی، کوئی اچی گڈی، کلاوے ماری ماری ملنے۔ جے کوئی غریب نا پتر جانا ہوسی، غریباں کی پچھنے بھی نہیں، آنے دفع کرو بھکھا۔ اس ماری میں بانا، جتنے بندے اس ملخا چ گئے نا، اے سوچی گھنو کہ تساں نے بھی پیو دادے اس ملخا چ اتھے مزدوری کرنے اتھے رہے۔ محنتاں مزدوری اتھے کرتے گئے، محنتاں کیتیاں۔ اتھے گئے تے دکھاوا نہ کرو۔ کئیاں میں بندیاں نے منہ بجھیا، جیڑے بندے بانے اساں برٹش آں، اور برٹش ہو تے ماں پیو اتھوں گئے نے نا، اتھے کھوتیاں لدی لدی مری گئے نے، پاہ سٹی سٹی ماں مری گئے نے، تے آنے اساں برٹش آں، اے کدے تکبر نہ کرو، اساں برٹش آں۔ اج اساں گورے لت مارنا، نہ تکن گے برٹش، نہ تکن گے منگیتر، نہ کوئی سٹوڈنٹ، سارے ہی کڈی سکنے۔ او بھائی انہاں نا ملخ آ۔ اس ماری میں بانا پیا، کدے بھی تکبر نہ کرو، اساں اس ملخا نے برٹش آں، برٹش آں۔ برٹش اج کل جانا کھڑا ہوئی گیا۔ ہاں۔ یہ جڑا اتھے دو چوں سالیں جانا، برٹش پاسپورٹ جانا، او آنا میں برٹش ہاں، کدے نہ آخو میں برٹش ہاں۔ آخو اساں پاکستانی اس ملخا چ رہنے ہاں۔ تے کدے تکبر، کدے پیسے نہ کرو، کدے اپنے گڈی نہ مغرور نہ کرو۔ اے نہ رہنی نے بھیا، تریاں چیزاں نے یاد رکھیا نے، نہ رہنی جوانی، نہ رہنا پیسہ، تے نہ رہنا اولادی نہ مان۔ انہاں تریاں چیزاں نہ کدے مان نہ کرو۔ اج جوانی ہے، اج ہے، کل نہیں۔ 10 سالاں بعد جسے پھل ہی مرائی جا، مرجائی جانا۔ مرجائی جانا، اس طرح جاسو۔ تے پیسہ اج تھیا، کل ادھر گیا ٹھی۔ اولادی نہ مان نہ کر، اج اولاد ادھر ہی، کل سٹی لگی جاسی۔ کوئی دو چوں بندیاں کم لکھے ماڑے بارے چ، میں اج انہاں نے ٹوئے چ ساہ نہیں جا، ساہ ہے تے میکی ڈائریکٹ فون کر، بھائی تو بانا ہی۔ میں بانا پیا، سریاں بانا۔ اور اتھا ہی میں ہر سالے دو چکر لانا، اتھا ہی میں رہنا۔ تے ہر بندے کی پتہ اتھا میں کتھا رہنا تے اتھا میں کتھا رہنا۔ سمجھی گئے ہو؟ تے میں کئی دفعہ کیا بایا، کئی دفعہ میں کسے دو چوں بندیاں بایا کہ ایک دو بندیاں کم لکھے ہوئے ہیں۔ اور میں آ پچھا تے جانا کھانا ہونا، منہ پر باؤ، اج اساں بانے ہاں۔ صرف میں لوگ کیا آخنے جی، اے نخرے کرنا جی، یوٹیوب بنانا۔ اور میں یوٹیوب نخرے نہیں، اے سچی گل بانا۔ میں یوٹیوب پر ویڈیو لائی سی، کافی زیادہ لوکاں پسند کیتا سی اور آخی بھی رہے سن کہ اے پاپے ہوراں جی گلاں کیتیاں، بالکل سچ کیتیاں، ٹک ٹاک پر بھی اور یوٹیوب پر بھی۔ جیسا کل آئے سو ہے، اج اساں جانے نا ٹائم ہے یا وقت نا پتہ ہی کون لگایا۔ یہ آ گل۔ دعائیں یاد رکھیا ہے، تو پھر انشاءاللہ ملاقات ہوسی ہے۔ تساں نی بڑی مہربانی ہے، اسپیشل خادم آباد تو آئے ہو بٹھری ملنے واسطے۔ یہ دلائی پیار ہونا، حب ہونی، تے اچھنے ہو۔ اج کل پیا گمانڈا بھی کونی کچھ نا۔ مثال، میں مثال دینا، اس کوٹھی چ اتھا نہیں کچھ نا۔ جی بالکل۔ خادم آباد پھر پیا تو 20 منٹ لگی جانے نا۔ جی۔ اے دلائی پیار حب ہونا تے اچھنے آں۔ تساں میں خلوص بہت اچھا لگا، پیار بہت اچھا لگا۔ تقریباً 2 سال پہلے آئے سو کہ 3 سال پہلے؟ 3 سال پہلے۔ تو ملاقات ہوئی سی ہمارے ہلے ڈڈیال سٹی۔ یہ آ گل۔ پھر اس تو بعد ایک بار ملاقات ہوئی سی اتھا کوئی نیزہ بازی پر۔ یہ آ گل۔ تو پھر اس تو بعد ایسا ایسا ملاقاتاں شروع ہوئی گئیاں۔ ہاں۔ پھر تساں نی دانی نال ملاقات ہوئی ہے، چاچے نال بھی ہوئی ہے۔ ہن تو ماشاءاللہ سارے یوٹیوب یوٹیوب فیملی ساری تساں جاننی ہے ہن۔ تو ٹھیک ہے، خدا حافظ، دعائیں یاد رکھیں۔ باقی کیا سو ایئرپورٹ نہیں آخی سی ہے۔ اللہ۔ تو اس واسطے معذرت ہے۔ چلو، پھر مجھ سے مجبوری۔ پھر انشاءاللہ، اگر ستویں سو چکر لایا، اس ویلے ہونیاں چھٹیاں۔ انشاءاللہ، دعا کرو جی، اللہ خیر کرے جی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے پاپے دتے نی گلاں سو بجھیاں ہوسن، جڑیاں بالکل سچیاں اور کھڑیاں کرنے، جس نی وجہ سوں عوام کی اے گلاں کوڑیاں لگنیاں۔ جڑے لوک اصلیت جاننے، او تاں آخنے کہ بالکل اے اس گلاں صحیح کری رہے۔ تے باقی اج پاپا دتا اور جائی رہے، ساڑی دعا ہے کہ اللہ پاک انہاں کی خیر و خیریت نال انگلینڈ پہنچائی رہے۔ تے باقی اج نی تساں ویڈیو تکی ہوسی، اج کی تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کیتی گئی تاں معاف کرے، تے بول جاسو خدمت کی نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔